راديو إيرنا ناصع دمص إرتراويان زخبركم سمعتنا على توزينا نهو أب إرترا زوا مؤكل جنينو بسنك زلو حدقة تشكركرتي متن موت بسمانين شوعتن بحموش مئتويت كم زوسخة نعزاز بوليس ترافيك نايتو زبا ميجر هايل برخة بمتقاس غازي تحدث إرترا حبيرا إتا غازيت أب عصر تحدقون بات أبز سفرتوت أب أبزن زحلفا سلستوارح ناي كل تشحن إسران سلستن مستمساسا لورحات أب كل تشحن إسران كلتن بمنت أر حدقة تشكركرتي بربعنا 400 نيرو خمزلو أتحساسيبا بمسرت أبتا غازيتا كان مجمرة الريك سامود أتا مقابيت كل تشحن إسران سلستن أبز نبرا سلستوارح تراي أبزوبا مأكل شدش 266 حدقة تشكركرتي أقاتيمو إذا حدقات الزيز عبو دما موت بسمانين شوعتن بحموشت كبيد مؤصلتي بسبعان كلتن مئتاويت فوكس مؤصلتي بحمسان حموشتن مئتاويت عنوت نبرت دما بحمسان كلتن مئتاويت وسيخلو إتا أبغازي تحدث إرترا غريب زلو تأب بس حدقات تشكركرتي زيز عبو موت مؤصلتن عنوتن بمئتاويت تزي كوينو بأهاز أي تتأغسن أبزن زحلفا سلستوارح تراي إسران شوعتن شحن 643 تشكركرتي حق ترافيك بمتحسن كم استغساسا زحبر بوليس ترافيك زوا مأكل بدمر 6.3 مليون نقفة 5 قطعة أفليتو كم قدام الناس زي مهاب من قد خازي محاز رحكات زي محلاون نأقار قدام الناس زي مهابن زعم السلو تحسد حقتات ترافيك كانت أنكتات تحدقا مخانم تتعيسون له يخون مبر عمتاو زقات امزلو حدقات تشكركرتن زسعب زلو موتن بعصفتات النازايدة اتتنك حقتات ترافيك زي مخبار تراي تبهيلو كحلف زغل كم زي كونه وهاب ترئيتو يملكتو إرترا كابتن زو حدا بسحي تشكركرت زلون هاقرات عالم كنسا بحدقا تشكركرتقنا مسك قداموتها للسراع بمنستر قديات وطائي محمود علي يوسف زمراح العلوايلو أخ منقست جبوتي أب رواندا وقعونا يسرح مبتاح أكايدو እቲ ሚኒስተር ብዓሰርተ ጉንበት ኣብ ከተማ ኪጋሊ ምስ ሩዋንዳዊ መዘንኡ ቪንሰንት ብሪታ ኣብ ዝተረኸበሉ ዝተፈላለየ ስምዓት ከም ዝኸተመ መርበብ ዜና ኒው ታይምስ ሓቢሩ ፕሬዚደንት ፖል ካጋመ ኣብ 2017 ናብ ጅቡቲ ኣብ ዝበፅሓሉ እዋን ምስ ፕሬዚደንት እስማዒል ዑመር ግለ ኣብ ምስራት ነፃ ዞባን ካልእን ዘተኮረ ናይ ንግድን ቁጠባን ስምማዓት ከቲሙ ምንባሩ ኣይርስዓን እንተኾነ እቲ ስምማዓት ብሰንኪ ለበዳ ኮሮና ቫይረስ ኣብ ግብሪ ከም ዘይወዓለዩ ዝግለጽ ዕላማ ዑደት ሚኒስተር ጉዳያት ወፃኢ ጅቡቲ ናብ ሩዋንዳውን ነዝን ምብርባር ዝዓለመ ምዃኑ እቲ መርበብ ዜና ኣብርሂ ጅቡቲ ንነፃ ናይ ንግዲ ዞባ ዘገልግል 20 ሄክታር መሬት ንሩዋንዳ ክትባን ከላ ሩዋንዳ ብወገና ንተመሳሳሊ መዓላ ዘገልግል መሬት ንጅቡቲ ከም ዝሃበት ኣይርስዓን ብፍላይ ሩዋንዳ ነቲ ኣብ ጅቡቲ ዝተዋህባ ካብ ቀረጥ ነፃ ዝኾነ መሬት ካብን ናብን ወፃኢ ሃገራት እትእትዎን እትልእኮን ነገራት ከም ማእከል ናይ ዕዳጋ ክትጥቀመሉ ከም እትኽእል ይግለጽ መራሕቲ ግብፂ ደቡብ ሱዳንን ጫድን ኣብ ሱዳን ተፈጢሩ ብዛዕባ ዘሎ ኩነታት ብዝምልከት ንምዝታይ ኣብ ዝቐረባ ግዜ ዋዕላ ክካየዱ ምዃኖም ተሓቢሩ ኣብ ግብፂ ዑደት ዘካየድ ዘሎ ኣማኻሪ ፕሬዚደንት ደቡብ ሱዳን ኣብ ጉዳያት ሃገራዊ ድሕነት ቱት ጋትሉዋክ ምስ ማዕከናት ዜናት ሃገር ኣብ ዝገበሮ ቃለ መጠይቕ እዘን ሰለስተ ጎረባብቲ ሃገራት በቲ ኣብ ሱዳን ተፈጢሩ ዘሎ ኩነታት ብቐጥታ ዝፅልዋ ብምዃነን ኣብቲ ጉዳይ ብምትኳር ዋዕላ ክገብራ ኣገዳሲ ምዃኑ ኣስሚሩሉ እቲ ዋዕላ ዝካየደሉ ዕለትን ቦታን ኣይተጠቕሰን ቅድሚ ሳልስቲ ብሚኒስተር ጉዳያት ወፃኢ ግብፂ ሳምሕ ሸኹር ዝተመርሐ ላዕለዋይ ልኡኽ ግብፂ ኣብ ተመሳሳሊ ዛዕባ ንምምያጥ ናብ ጁባን ንጀሚናን በፂሑ ሱዳን ኤርትራ ምስ ትርከበን 8 ሃገራት እያ ትዳወብ እንተኾነ ኣብ ሱዳን ዝካየድ ዘሎ ኩናት ናብ ዝበኣሰን ዝተሓላለኸን መድረኽ እንተተሰጊሩ ብፍላይ ንደቡብ ሱዳን ጫድን ማእከላይ ሪፓብሊክ ኣፍሪቃን በኣሉታ ክፀልዎን ምዃኑ ተንተንቲ የጠንቅቑ ካብ 6 ጉንበታት ሒዞም ብመንጎኝነት ኣሜሪካ ኣብ ጅዳ ዝዛተዩ ዘለዉ ክልቲኦም ተጻረርቲ ሓይልታት ሱዳን ዛጊት ናብ ስምምዕ ክበጽሑ ኣይከኣሉን እንተኾነ ካብቲ ማለት ሒዙ ንቐዋሚ ስምምዕ ምቁራጽ ተኽሲ ተስፋ ዝህብ ዘተ ምክያዱ ሮይተርስ ስሞም ንዘይረቕሖም ዲፕሎማሰኛታት ብምጥቃስ ሓቢሩ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ኣብ ዝተፈጺሙሎ ሬድዮ ኤረና ናጻ ድምፂ ኤርትራውያን